سائين سلام عليڪم. سائين وعليڪم السلام. حڪم ڇا کپي سائين؟ ها جوڳر جو بوٽ وٺڻو آ. واڪ جي لاء؟ ها واڪ جي لاء. سيارو به آهي. ها بلڪل. ماڻهو واڪ ڪندو ته چاڪ به ٿيندو. اها سڀ عمل آهي. حاضر سائين حاضر. ڏيکارجو ڪا ويرائٽي. هل سائين هل هل سائين هل. ها سائين. ها واهه سٺي ويرائٽي آندي اٿئي نه. سائين ويرائٽي صفا اهڙي ڀلي ويرائٽي آ توکي خبر ئي نه آهي. اسان جي دڪان جي مال جي توکي پاڻ خبر آ اسان جي. ها. اسان جو ڪم پٽ لڳو پيو هوندو آ. اسان چاهيندا آهيون ته گراهڪ هتان ائين واپس نه وڃي. الله. مان ڇا منهنجا ٻار به هتان خريداري ڪندا آهن. هي ته ننڍو آندو اٿئي بابا. ها. هي مون کي پورو ئي نه پوندو. ننڍو آ؟ ها ننڍو آ ننڍو. ٻيو ٿر سو ڪو مسئلو ٿوري آ. ٻيو ڪو مسئلو ڪونهي سائين ڪو مسئلو ڪونهي. وري ٻيو. ڏهين کان يارهون نمبر معنيٰ مان پائيندس. ڏهين کان يارهون. يارهون. هي ڪم سترهون آ سائين تون بس ڪر ويهي رهه تون پائي ڇڏ سائين اصلي بوٽ آهن جپاني ڪوالٽي جا بوٽ صفا. يار مون کي ته هي ننڍو ٿو لڳي. ننڍو ٿو لڳي؟ ها. اهو به ننڍو آ؟ ها هي ننڍو آ مان پائيندو آهيان نه بابا. يار مريس اهو به ننڍو آ. منهنجو نمبر منهنجو پير ڏس. ڏس. ڀلا هي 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 ڏس صفا هي هي جهڙو تنهنجو مهانڊو تهڙو بوٽ. نه مهانڊي کي ڇو بابا پير کي. بابا اسڪن ڪلر آ نه اسڪن ڪلر چمڙي وارو ڪلر بوٽ آ هي. پر هي جيڪو آ نه ها هي پوندو ئي ڪونه بابا هي ڏس نه تون سوچ ته سهي. ها تو وچ پير. ڪڏهن ڪونه دڪان تي ڪم ڪڏهن مان طاقت ڪيو آ چريو ٿيو ئي نه مان ڪيو آ. اڙي پوي ئي نه ٿو. نٿو پوي. نه نه هي ڦاڙيندي يا بوٽ کي. ڏسان مان به اهو ڀلا بيهه هاڻي سائين سائين هي ڀلو سائين بس ڏسو اچي ٿو ته بلڪل سائين پر هي ڇا ٿو ڪرين؟ بوٽ ٿو پاري ڇا ٿو ڪرين؟ اي بوٽ پاري جو طريقو هوندو آهي نه اي بوٽ ٿو پاري. باقي بوٽ ڪيئن اڃا ڪيئن پائبو سائين بوٽ آهي نه سائين. بدتميز آهين. هي بوٽ آهي ڪو توهان جو بوٿ ٿوري آهي پائبو نه سائين. صحيح نموني سان بوٽ پاء نه. سائين ڌڪ ته ڪونه لڳي نه سائين. لڳي ها پر بچي ويو آ. بچي ويو آ؟ ها. سائين ڀلا هي ڏسو. خيال سان. نه بابا هي به ننڍو ٿيندو نه. ننڍو بيهه هڪڙو منٽ. هي گراٺ بيهه. هي ٽي آڱر. سائين هڪڙو منٽ بيهه. اڙي بابا پير جي ماپ ٿيندي آ. بابا ڳالهه کي سمجهندو ڪر. اسان منهن تي ماپ ڪندا آهيون. ها يار. عجيب ماڻهو آهين بوچا ٿو ڏي يا بوٽ جو. نه نه سائين مان عزت ڪندو چريو گراهڪ سان مان چريو اهو ٿيندو ڇا مان اهڙو ٿوري ڏسان سمجهي ويس ها هي پائي سائين هي وڏو آهي هي وڏو ڏٺو اٿم هي وڏو آهي پا. خيال سان. سمجهه ۾ توکي به نٿي اچي ڳالهه. بابا هي بوٽ ڪيئن پارائبو آهي. هي وات پٽيان. نئون آهين ڇا ها؟ نه نئون نه تون نئون آهين روان ٿو ٿي الائي ڇا ڪڏهن زندگي ۾ بوٽ نه پارائي ٿي ڪنهن اندر اچ پير. اندر مون بوٽ پاتا آهن توکي پارائڻ نٿو اچي. اندر اندر وچ پير. اويو اڙي اندر اندر وچ اندر وچ پير. بيستي ٿو ڪرين يا بوٽ ٿو پارائين؟ يار به مان ڪٿان آڻيان بوٽ ٻڌ هڪڙو ڪم ڪر موچيء ڏي وڃ ٻيو ڪو پنهنجي لاء ڪو کڙتل سلتر ڪو ٺاراء. واهه ڙي واهه توکي ڌنڌو ناهي ڪرڻو ڇا؟ مون کي ڌنڌو ڪرڻو پر سائين مان ڇا ڪيان هڪڙو بوٽ ٻيو بوٽ ٽيون بوٽ چوٿون. سائين مسئلو ڪو به ڪونهي ڪو آخري دفعو چانس آخري دفعو چانس ڏسون چيڪ ڪيون ٿا ٺيڪ آ. اڙي اچي ئي ڪون ٿو پير ۾ ائين پيو ٿو ٺٺڙا ڪرين ها. نٿو پير ۾ اچي؟ نه. پوء مان ڇا ڪيان نٿو پير ۾ اچي؟ نٿو اچي ته ٻيو آڻ نه. ٻيو ڪونهي ڪو بس اهو ئي آ مون وٽ. اهو ئي ڇو آ؟ اهو ئي ڇو آ؟ هڪڙو دڪان هلائي اهو وري ائين ها؟ مون کي ڇو وٺي ها؟ اهو ڇو وٺي؟ اهو ڇو آ؟ مان ڌوٻيء کان اوڏي ڏي هاڻ گراهڪ ائين گهندو ئي مطلب ماما لالي ماري ويٺو اسان کي ته بي تي دس بي مان پڇو ٿو دس مان گهرايان ٿو تجويز کي هيلو ابا هن جلدي اچو اسان جي دڪان تي محمود خان جو اسان همراهه ماما لالو سان وڙهي ٿو همراهه هڪڙو اهڙا ڪهڙي قسم ڪسٽمر جو اسان همراهه سان وڙهي ويٺو جلدي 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 وٺو جلدي.